مرواردیں پنت ءُ سوج ءِ مراگش ءَ واجہ ءُ دوستاں وش اتک ات۔ یک شاہ گپتاری ءِ گوشتن ءَ چہ بندات کنیں۔ گوشیت کہ ارزشت دئیگ ءَ ہیل بگر، نئے مدام زندگی بیت، نئے شریں مردم مدام دست کپنت۔ وشنود بات۔ یک شاہ سسائے گوشیت، ہبر کنگ ہر کس زانت، لہتے پگر ءُ سسا گپ جنت، لہتے وش لسانی ءُ وش روئی گپ جنت ءُ لہتے مردم تہنا زبان گپ جنت۔ وشحال بات ئے۔ یک شاہ سسائے گوشیت، بے مٹ ءُ بے درور انت ہما مردم کہ دگرانی ارساں بچکندگ ءِ تہا مٹ ءُ بدل کت کننت۔ وشحال بات ئے۔ یک شہزانتے گوشیت، اگاں تو پروش ورگ ءِ وہدا بچکندگ ہیل گپت، گڑا دگنیا ءِ توکا ہچ کس ترا ہچبر پروش دات نہ کنت۔ وشنود بات۔ مرواردیں پنت ءُ سوج ءِ مراگش ءَ واجہ ءُ دوستاں وش اتک ات۔ یک شاہ گپتاری ءِ گوشتن ءَ چہ بندات کنیں۔ گوشیت کہ دگرانی گورا منینگ ءَ چہ پیسر وتارا وتی گورا منین۔ وشنود بات۔ یک شہزانتے گوشیت، ادب ءُ لبزانک یا لٹریچر بلکیں جنگ ءِ دیما داشت نہ کنت، بلکیں مرگ ءِ دیما ہوں داشت نہ کنت، بلے مردم ءَ جیڑگ پرمائیت۔ وشحال بات ئے۔ یک شہزانتے گوشیت، زندگی ءِ تہا بازیں دوست ءُ سنگتے چو ماشین ءِ لاستیک ءُ ٹائرانی وڑا انت کہ گون انت، بلے درد نہ ورنت۔ وشنود بات۔ یک شاہ سسائے گوشیت، زندگی ءِ تہا تہنا اوشتاتگیں درچکے ءِ وڑا بہ بئے کہ آ وت تہنا روچ ءِ ترندیں برانزاں سگیت، بلے وتی سارتیں ساہگ ءَ پہ دگراں ندر ءُ کولیگ کنت کہ آدگہ وتی ہیداں ہوشیننت۔ تو ہوں ہمے داب ءَ بکن، گڑا بے مٹ ءُ بے درور بئے۔ وشحال بات ئے۔